अस्सलाम वालेकुम दोस्तों, हमारी तमाम आने वाली वीडियोस को सबसे पहले देखने के लिए हमारे यूट्यूब चैनल 3 स्टार को सब्सक्राइब करें और साथ ही बेल आइकन प्रेस करें। शुक्रिया। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, अस्सलाम वालेकुम। मैं उम्मीद करता हूँ हमारे सब देखने वाले दोस्त खैरियत से होंगे। सवाब की नीयत के साथ आप हमारी वीडियो को व्हाट्सएप, ईमो और फेसबुक पर दोस्तों के साथ शेयर करें। जज़ाकअल्लाह। الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أطيعوا الله وأطيعوا الرسول لعلكم ترحمون. قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھیے: الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين. الله رب العزت دي حمد و ثنا تو درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفی صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم ادباد عزیز القدر حاضرین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ دا ایک جز تلاوت کرنے دا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا: اطیع اللہ، اللہ دی اطاعت کرو، و اطیع الرسول، رسول دی اطاعت کرو. لعلکم ترحمون، تاکہ تہاڈے تے رحم کیتا جائے. ہر انسان دی یہ تمنا ہے کہ اللہ میرے تے رحم کرے، رب راضی ہو جائے. اللہ کریم نے قرآن مجید وچ طریقہ عطا فرما دیتا کہ اگر تسی اللہ دی رحمت او دا رحم چاہندے ہو تے ایک ہی کلیہ ہے. فرمایا: اطیع اللہ و اطیع الرسول، اللہ دی بھی اطاعت کرو تے رسول دی بھی اطاعت کرو. فرمایا تاکہ تہاڈے تے رحم کیتا جائے. آیت مبارکہ دے ایک چھوٹے جی حصے دے اندر رب تعالی نے اپنے محبوب دیاں بے پناہ عظمتاں نوں بھی بیان فرما دیتا، اور ساڈے واسطے زندگی دا راہ عمل بھی عطا فرما دیتا کہ تسی اللہ دے قرب تک کیویں پہنچ سکدے ہو. اللہ رب العزت نے صرف اپنے عطائے دا حکم نہیں، نال رسول دی عطائے دا بھی حکم دیتا ہے.
اللہ دی بھی سنت ہی ہے صحابہ کے بعد رضوان اللہ علیہ مجمعین دا عمل بھی ہے کہ او صرف ذکر خدا نہیں سن کر دے نال ذکر مصطفیٰ ضرور کر دے سن جدو بھی نبی کریم علیہ السلام صحابہ کو سوال پوچھ دینے تے صحابہ ای عرض کر دینے اللہ و رسولہ اعلم اللہ جانے او دا رسول جانے صرف اللہ دا ذکر نہیں نہ رسول دا ذکر ضرور کر دے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جدو غزوہ تبوک دے موقع تے حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نو پوچھا کہ ابوبکر سارا مال لے کے آ گئے تے گھر والے نے کی چھوڑ کے آئے ہو تے انہاں نے یہ عرض کیتی یا رسول اللہ میں گھر اللہ تے او دا رسول چھوڑ کے آیا اللہ دا بھی ذکر کیتا نال رسول دا بھی ذکر کیتا قرآن مجید فرقان حمید میں اندر بھی اللہ کریم بار بار اپنا تے اپنے محبوب دا کٹھا ذکر فرما دے رب تعالیٰ نے ارشاد فرمایا اطیع اللہ و اطیع الرسول اللہ دے بھی اطاعت کرو تے رسول دے بھی اطاعت کرو اطاعت معنی کسے دی فرما برداری کرنا او دے حکم دے سامنے جھک جانا اللہ نے ارشاد فرمایا کہ میری اطاعت کرو حالانکہ اللہ نہ تے نماز پڑھ دے نہ روزہ رکھ دے نہ حج کر دے زکات دا حکم تے دیندا ہے مگر اللہ زکات نہیں ادا کردا اعمال صالحہ دا اُتھے تصور نہیں ہے رب تعالیٰ نے ارشاد فرمایا کہ میری بھی اطاعت کرو حالانکہ اللہ کریم انسان بنا دے انہیں تخلیق کائنات کی تھی اطاعت ہی بھی نہ کہ جو اللہ کرے وہ اسی کریے تے پھر اطاعت مگر اب تعالیٰ نے دسیا کہ میں نماز روزہ حج زکات میں انہاں دا حکم تے دینا مگر میں خود ادا نہیں کردا اللہ تخلیق کائنات کیتی اسی ایک مچھر نہیں بنا سکتے ایک کیڑا نہیں بنا سکتے ساری کائنات نو رزق عطا کردا ہے اسی ایک انسان نو ایک وقت دا کھانا نہیں کھلا سکدے پھر اللہ دی اطاعت کیویں کرنی ہے پھر اب تعالی نے ارشاد فرمایا مَن یُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ فرمایا جڑا رسول دی اطاعت کرے سمجھے میں خدا دی اطاعت پہ کرنا اللہ نے تے قرآن چ فرما دیتا اقیم الصلاۃ نماز ادا کرو نماز قائم کرو کیویں کریے نماز کہندے کنوں نے قرآن مجید اللہ نے صرف فرمایا نماز قائم کرو نہ تے وقت دسیا کہ کیڑی نماز کس وقت پڑھو نہ اللہ نے دسیا کہ ظہر کیڑی ہے عصر کیڑی ہے مغرب کیڑی ہے عشاء کیڑی ہے فجر کیڑی ہے نہ اللہ نے قرآن چ یہ دسیا کہ کس نماز دیاں کتنیاں رکعتاں نے اللہ نے قرآن مجید چ صرف حکم فرمایا کہ اقیم الصلاۃ نماز قائم کرو ہن نماز کہندے کنوں نے تے ادا کیویں کرنی ہے اے محمد مصطفیٰ نے دسنا ہے ہن تینوں درے مصطفیٰ تے آنا پوے گا قرآن اور شریعت مصطفیٰ تے اس ویلے تک عمل نہیں ہو سکتا جد رسول تک رسول اللہ دی پیروی نہ کریے پڑھا قرآن بھائی میں بھائی تسی توجہ میرے پر رکھو میں وقت تھوڑا ہے میں تقریر کر کے تے آپ احباب نو جلدی جلدی تیرے مبارک لے کے جانا چاہنا حقیقت ہے کہ میں اس آیت مبارک جنوں پڑھ چکے ہیں ادھے تے بحث تے کئی جمعۃ المبارک کیتی جا سکدی ہے مگر میں کوشش کرنی ہے کہ مختصر وقت دے اندر تونوں ساری بات عرض کر دیواں پڑھا قرآن سبحان اللہ کوشش کرو سبحان اللہ کہہ رہے ہیں اے ناروال والے اے ماشاءاللہ لاہور والے کو فیصلہ بادیا کوئی ایک ہی کہن گیا سی صاحب بندے تواڈے بول دے نہیں پے ہور اچھا بولو بھلا اطاعت کی ہے تے فرما برداری کی میں بس یہی عرض کرنا ہے اج اللہ کریا نے رجا فرمایا یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسول اللہ کے رسول سے کہ نہ گزرے اجے رب تعالی نے فرمایا
ईद का वेला भी कुर्बानी का ते कीती भी कुर्बानी पर नहीं कबूल। फरमाया मेरे यार तू पहले कीती क्यों? पता चलिया रब नूं इबादत भी उह कबूल है जिहड़े मुहम्मद दी अदायत च कीती जावे। ताइयों रब ताला ने हदीस कुदसी च फरमाया इज़ा ज़ुकिरतु ज़ुकिरता माई कमली वालिया जिथे मैं खुदा दा जिक्र होवेगा नाल मुस्तफा तेरा भी जिक्र होवेगा। रब दसना चाहता सिर्फ अल्लाह अल्लाह दे नाम दी तस्बीहां पढ़न वाले हो मैनूं अपना जिक्र भी उह कबूल है जिहड़ा मुहम्मद दे नाल कीता जावे। सुन्नी मां दा पुत्र बोले सुभान अल्लाह। कुछ लोग कहते हैं जिक्र खुदा करो जिक्र मुस्तफा की लोड़ भी की है। अल्लाह नूं इबादत भी वह कबूल है जिहड़ी मुस्तफा की अतायत फरमाबरदारी च की जाए। अच्छा रोज एक बंदा छे नमाजा पढ़े भाई काम तो चंगा कर रहा ना, पांच की जगह छे नमाजा पढ़ रहा कबूल हो जाएगी? बोलो तो सही काम भी नेक किया नमाज पढ़ी है पांच की जगह छे पढ़ रहे ज्यादा पढ़ रहे पर कबूल? बंदा फजर दिया दो रकातां ने ना फर्ज दिया ते बंदा चार पढ़े कबूल हो जाएगी? एक रकात बंदा रुकू दो करे ते सजदा एक करे कबूल हो जाएगा? जकात बंदा साल च पांच बारी देवे नहीं कबूल? हालांकि इबादत कर रहे हैं नेक काम कर रहे हैं पर अल्लाह फरमाया ला तुकद्दिमु बैन यदै अल्लाहि व रसूलिही। मेरे यार तो आगे नहीं गुजरना, जो मेरा यार करे इबादत है ओदा ही ना है ना। इबादत हो जड़ी मुस्तफा दी फरमा बरदारी ते अताए च कीती जावे कबूल भी हो जड़ी मुस्तफा दी अताए च कीती जावे। अल्लाह करीम नु अपने यार दियां अदामा पसंद ने। अल्लाह ने रिजा फरमाया वल्लदीन आमनु अशद्दु हुब्बन लिल्लाह। परवरदिगार ने फरमाया ईमान वाले अल्लाह नाल बड़ी शदीद मुहब्बत करदे ने, ईमान वाले अल्लाह दे नाल बड़ी हुब ते मुहब्बत करदे ने। ईमान वालों का दावा या अल्लाह सानू तेरी जात नाल प्यार है। अल्लाह फरमांदा ऐ ईमान वाले जे तेनों अल्लाह नाल मुहब्बत है अपनी मुहब्बत की दलील दे। मुहब्बत की दलील की है? मैं नमाजा पढ़ा रोदे रखा हज करा जकात देवा। अल्लाह ने फरमाया ना ना, फरमाया इन कुल तुम तो हिबून अल्लाह अफत्तबियूनी युहिबकुम अल्लाह। अल्लाह ने रिचा फरमाया जिन्ना दादा बसानो अल्लाह नल प्यार है, फरमाया अपनी दलील दे तौर ते मुहम्मद दी इत्तबा करें, मेरे कमली वाले दी इत्तबा करें। अल्लाह फरमांदा ए दलील के उनो मेरी जात नल प्यार। अल्लाह कहंदा जे मेरे नल प्यार करें ते प्यार ओदा ही सच्चा है जेड़ा मुहम्मद रंग चढ़ा के आवे, जेड़ा मेरे यार दी इत्तबा करके आवे। परवरदिगार रिजा फरमाया नहीं उदिल्ला अबर रसूल पौला नमाज कायम करो ते ज़कात दियो, एक कीवें करनी है ये तो मुस्तफा ने दसिया ना। पूरे कुरान चो मैनू कोई अजान कढ़ के दिखावे कि अजान की कोई नमाज का तरीका दसे पूरे कुरान चो। पांच नमाजा के नाम दसे को कुरान चो हरगिज नहीं बखा सकेगा। इकट्ठे एक जगह तो कुछ भी किधरे नहीं मिलेगा, कलिमा भी पूरा तो कुरान एक जगह नहीं मिलेगा। ला इलाहा इल्लल्लाह एक सूरत है, मुहम्मद रसूलुल्लाह दूसरी सूरत है, कुरान च इकट्ठा नहीं मिलेगा। सारा कुछ तेरे मुस्तफा तो तोहफा मिलेगा।
اس واسطے اللہ نے فرمایا اطیع اللہ و اطیع الرسول، اللہ دی بھی اطاعت کر تے رسول دی بھی کر، جے رسول اللہ دی نہ کرے تینوں اطاعت خدا بندی دی خبر ہو سکتی نہیں۔ اس بات عاشق نے بول کے فرمایا ہے تیری کس قدر پیاری ادائیں یا رسول اللہ، جنوں جنوں نبی دیا دعواں نال پیار بلندی آواز میرے نال پڑے ہے تیری کس قدر پیاری ادائیں یا گھر جا کے پڑھ لیا جی ہے بھائی، صدقے جاواں تواڈے ٹھنڈے ہوواں تو بھائی ایڈی بھی ٹھنڈ نہیں کہ تسی شیر بھی حضور دی عظمت دا میں نال کے نہ پڑھ سکو، ہاتھ کھڑے کر لو سارے، نہیں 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 جنہ میرے نال پڑھنا او ہاتھ کھڑے کرو بھائی، ایک جملہ سنا میں لگا پھر پڑھ لیا جی، ہاتھ نیچے نہ کرو کھڑے کرو، مینوں پتہ ہے تسی کر سکدے ہو۔ مولانا روم فرماتے نے کسی نے مجنو نو ویکھیا کہ مجنو جنگل دا جانور ہے نا ہرن، وہ منہ پہ چومد ہے، کسی آخیا تو ہے تے مجنو ہی ہے پاگل ہی ہے پر جانور نو پہ چومنا ہے، انہیں آخیا مینو یہ جانور اس واسطے سونا لگتے دیا اکھیاں میری لیلا ورگی آنے، نوجوان مت نبی دیا دعوا سناوا دیوالی صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نو عصر دی نماز پڑھ کے روز مدینے دے بارک ککر دا درخت او درخت نو پانی دین جاندے نے، آپ ایک دن درخت نو پانی دین جا رہے، کسے نے آکھیا عبداللہ مدینے چ پھلدار کھجوراں دے درخت نے اگر پانی دینا نہ درختاں نو دے لے، آپ نے فرمایا میں ایویں پانی دین نہیں جاندا، اس درخت دے سائے تھلے کدن میرے نبی نے آرام فرمایا سی، فرمایا میں درخت نو پانی نہیں دین جاندا، میں تیار دیاں آدماں نو پانی دین جاندا، میں تیار دیاں آدماں نو پانی دین جانا ہے تیری اس قدر پیاری ادائیں ہاتھ بلند کر کے لہرا کے گونج پا دے جنوں نبی دیاں داماں دے نال پیار مل کے میرے نال پڑے ہے تیری اس قدر پیاری ادائیں یا رسول اللہ ہے تیری اس قدر پیاری ادائیں یا، میں ہر تقریر چ سنایا کرنا وا حضرت مولا علی مرتضی شیر خدا حیدر کرار مشکل کشا رضی اللہ تعالیٰ نو ایک درخت دے نیچے تو گزرے درخت دیاں شاخاں بھی بلا دے نے مولا علی دا قدم مبارک بھی درمیان آئے، پر مولا علی نے انج کر کے اپنے امام شریف دے ہاتھ رکھے آو درخت دے نیچے تو نیمایوں کے گزرے، احباب نے عرض کی تھی مولا علی درخت دیاں شاخاں سر نو بھی نہیں لگ دیاں پھر نیماؤں کے کیوں گزرے ہو، فرمایا آج تے درخت بلا دے کدے درخت بھی چھوٹا سی میں بھی چھوٹا سا، اس وقت درخت دے نال نیچے تو میں نبی کریم دے نال گزرے آ، اس ویلے درخت دیاں شاخاں سر نو لگ دیاں سن، فرمایا نبی کریم نے اپنے دستار تے ہاتھ رکھے آ سرکار نیمایوں کے گزرے سن، پوچھن والے نے پوچھیا مولا علی ادھوں تے شاخاں سر نو لگ دیاں
سن اج تے نہیں لگدیاں ہن کیوں نیواں ہو کے گزردے ہو مولا علی نے فرمایا لوگو درخت دی اونچائی بن ویکھا کہ یار دیاں جاواں ول درخت دی اونچائی ویکھاں تے یار دیاں داواں ویکھاں انہاں نوں نبی دیاں داواں نال نہ پیار ہے تیری کسے قدر پیاری ادائیں انج نہ کر گونج پا دیو ہے تیری کسے قدر پیاری ادائیں تسی بھی مل کے پڑھو ہے تیری کسے قدر پیاری ادائیں یا رسول اللہ حضرت عثمان غنی وضو پہ کر دیں وضو کر دیں مسکرار پوچھن والے پوچھیا دور ہس دے کیوں فرمایا سچی پوچھو پتا مینو بھی کوئی نہیں حضور کوئی تے بجائے ہوئے گی فرمایا کوئی بجا نہیں اتھے بیٹھ گئے کدن کملی والے وضو پہ کر دے سن حضور بھی مسکرا رہے سن میں بھی مسکرا رہا ہوں اس بات میں پڑھیا ہے تیری اسے قدر پیاری ادائیں نوجوانوں جے تسی چاہتے ہو میں سونا جاواں رب کعبہ دی قسم اپنی ساری زندگی دی کمائی اپنے چہرے تے لگا دے تینوں ہورے کوئی نہ ویکھے اپنے چہرے تے محمد دیاں داواں دا رنگ چڑھا تینوں کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے ویکھے رل کے میرے نال پڑھو ہے تیری کسے قدر پیاری ادائیں نوجوانوں نبی کریم نے فرمایا جنت کا تالاب میں کھولا گا میں کھولا گا جدو نبی کریم نے اتنا فرمایا صحابی نے جدو یہ حدیث سنائی صحابی فرما نے مینو اج بھی یاد ہے جدو نبی پاک نے جنت تالے کی گل کی سرکار نے اپنا ہاتھ ایویں ہلایا سی یار نے اپنا ہاتھ ایویں ہلایا سی فرما نے اج بھی اکھیاں بند کرا یار دی ادا سامنے آ جاتی ہے تیری کسے قدر پیاری ادائیں پڑھنا یا نہ پڑھنا اپنے نصیب تے اپنے بخت میرے سائیں تاجدار چورے شریف فرماندے ہوندے نے بٹھ پاوے سونا جڑا کنا نو کھاوے او کی سونا کرنا جڑا کنا جو پایا بی بی دے کن گل جان او سونے دا فائدہ کی بٹھ پاوے سونا جڑا کنا نو کھاوے تے کی کرنی او زبان جڑی محمد ذکر ہی نہ کرے جڑی کملی والی دی نعت ہی نہ پڑھے او زبان دا کرنا بھی کی جن انس نے کملی والے دا ایسے انسان نو کی کرنا تے جڑی ذکر نہیں کردی سونے دا اے ہو جی زبان دا کی کرنا تو آؤ رل کے میرے نال نبی دی نعت پڑھیے ہے تیری کسے قدر پیاری ادائیں یا اے ارد کرو کملی والے سانو تیریاں داواں نال پیار ہے کملی والے سانو تیریاں داواں نال پیار ہے اے نماز میرے نبی دیاں داواں دا نام ہے اے زکات دینا نبی دیاں داواں دا نام ہے اے نبی دا حکم پورا کرنا ہے اے حج کرنا نبی دیا داما دا نام ہے نوجوانوں سی جڑے چہرے تے داڑھی سجانے آل اے نبی دیا داما دا نام ہے اللہ نو اوہی پیارا لگ جائے جڑا او
دے یار دیاں دعواں پوریاں کردا اے نوجوان ماں اکثر سنایا کرنا نوجوان فرعون دے دربار چ میرا سی اے کیڑا حضرت موسی دیاں نکلایاں تار دے جویں موسی علیہ السلام عصا مبارک پکڑ کے ٹر دے نے او میرا سی بھی ہاتھ وچ ڈنڈا پکڑ کے ٹر دا اے فرعون ہسدا اے حضرت موسی دی زبان چ لک نہ پے او میرا سی بھی توتلا بول دے فرعون ہسدا اے ایک دن رب دے نبی موسی نے عرض کیتی یا اللہ جدوں فرعون خرق کریں اے میرا سی نو پہلے ماری جدوں فرعون دریا چ غرق ہو گیا اللہ دے نبی موسی بڑے راضی نے فرعون تو جان چھٹی میرا سی تو بھی چھٹ گئی آپ ایک دن مصر کی گلی چ جا رہے سامنے تو میرا سی گانا گاندا جا رہا عرض کیتی یا اللہ میں تے آکھیا سی فرعون بعد چ مرے میرا سی پہلے مر جائے وہ مر گیا اے پھر بچ گیا اللہ نے فرمایا موسیٰ مار دے دیما پر کیویں مارا نکلا تیریاں کردا نقل تیریاں کردا موسیٰ دی گستاخی دی نیت کر کے موسیٰ دی نقل مارے رب ڈبنا نہیں دیندا تو کملی والے دی محبت دے اندر محمد دی نقل مارے رب تینو کیویں دوزخ چ سڑن دےوے گا آ نوجوان محمد دیاں اداواں نال پیار کر آ نبی کریم دیاں سنتاں نال پیار کر آ نبی دی عطاں والے آ جا ہے تیری کسے عرض کر والے اسی نہ دنیا دے غلام نہ دنیا دار دے غلام سانو کسے فلم دے ایکٹر دیاں داواں چنگیاں نہیں لگدیاں نوجوان تینوں دسنا نہ پوے میں مسلمان لوگ تیری اداواں ویکھ کے او ویکھو محمد غلام پہ جاندا اپنے آپ تے مصطفیٰ دیاں داواں برد کر لے نوجوان میں کیڑا رنگ پیش کراں فل پاویں کاغذ دایا وے ہو بے بھی سرخ رنگ دا نوجوانو بالکل گلاب دی طرح وے سجیا بھی گلدان دے اندر وے پر اودے چ خوشبو نہیں آندی پچھیا جاوے گا سارا پھل گلاب ورگا اے خوشبو کیوں نہیں تے کہن والا آکھے گا اے نقلی اے اے نقلی اے اے نقلی اے نوجوانو کلمہ بھی پڑھے پر اودے چ محمد دی خوشبو نہ آوے سمجھو مسلمان تے ہے پر نقلی اے جے اودے چ محمدیاں دا ماں نظری نہ آیا اونے کلمہ تے پڑھیا پر ہے نقلی اے اصلی او وے جڑا کہے ہے تیری کسے قدر پیاری ادائیں لگا جی میں پروانہ وا میں پروانہ پھر ویخ کے آندا نا مر جاندا پروانے دا کم ہے شمع تے جل جانا جی اصلی ہوندا پھر واپس نہ آندا مسلمان ہوئے اصلی تے کملی والے آقا علیہ الصلوۃ والسلام نو ویکھ کے شمع بزم رسالت نو ویکھ کے تے مڑ واپس ٹر جاوے او مومن تے نہیں نہ ہو سکدا ہور آسان کر کے عرض کراں مولانا روم رحمت اللہ علیہ اس گل نو انج سمجھاندے نے آپ فرماندے نے کہ کوئی بندہ گیا نا کسی تصویر بناون والے کو
ਜਿਹੜੇ ਜਿਸਮ ਦੇ ਉੱਤੇ ਨਕਸ਼ੋ ਨਿਗਾਰ ਕਰਦੇ ਨੇ ਉਹਨੂੰ ਜਾ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਕਿ ਮੇਰਾ ਨਾਂ ਸ਼ੇਰ ਖਾਂ ਤੇ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਲੋਕ ਮੈਨੂੰ ਸ਼ੇਰ ਤੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਪਰ ਮੈਂ ਸ਼ੇਰ ਵਰਗਾ ਲੱਗਾ ਮੇਰੇ ਜਿਸਮ ਤੇ ਨਾ ਸ਼ੇਰ ਬਣਾ ਦੇ ਤਸਵੀਰ ਬਣਾ ਦੇ ਸ਼ੇਰ ਦੀ ਉਹਨੇ ਜਦੋਂ ਸੂਈ ਰੱਖੀ ਨਾ ਮਸ਼ੀਨ ਰੱਖੀ ਉਹਦੇ ਜਿਸਮ ਤੇ ਸ਼ੇਰ ਬਣਾਉਣ ਵਾਸਤੇ ਤੇ ਦਰਦ ਹੋਇਆ ਕਹਿਣ ਲੱਗਾ ਇੱਕ ਹੀ ਕਰਨ ਲੱਗਾ ਉਹ ਕਾਰੀਗਰ ਕਹਿਣ ਲੱਗਾ ਜੀ ਮੈਂ ਸ਼ੇਰ ਦੀ ਨਾ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਸਿਰ ਬਣਾਉਣ ਲੱਗਾ ਚਿਹਰਾ ਬਣਾਉਣ ਲੱਗਾ ਉਹਨੂੰ ਸੂਈ ਦਾ ਦਰਦ ਹੋਇਆ ਕਹਿਣ ਲੱਗਾ ਚਿਹਰਾ ਰਹਿਣ ਦੇ ਕੁਛ ਹੋਰ ਬਣਾ ਉਹਨੇ ਦੁਬਾਰਾ ਸੂਈ ਰੱਖੀ ਤੇ ਉਹਨੂੰ ਫਿਰ ਦਰਦ ਹੋਇਆ ਕਹਿਣ ਲੱਗਾ ਹੁਣ ਕੀ ਬਣਾਉਣ ਲੱਗਾ ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੈਂ ਸ਼ੇਰ ਦਾ ਨਾ ਪੇਟ ਬਣਾਉਣ ਲੱਗਾ ਕਹਿਣ ਲੱਗਾ ਪੇਟ ਵੀ ਰਹਿੰਦੇ ਕੁਝ ਹੋਰ ਬਣਾ ਉਹਨੇ ਦੁਬਾਰਾ ਸੂਈ ਰੱਖੀ ਤੇ ਮੌਲਾਨਾ ਰੂਮ ਫਰਮਾਦੇ ਨੂੰ ਦਰਦ ਹੋਇਆ ਪੁੱਛਦਾ ਇਹ ਕੀ ਬਣਾਉਣ ਲੱਗਾ ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੈਂ ਸ਼ੇਰ ਦੀਆਂ ਲੱਤਾਂ ਬਣਾਉਣ ਲੱਗਾ ਪਾਓ ਬਣਾਉਣ ਲੱਗਾ ਕਹਿਣ ਲੱਗਾ ਇਹ ਲੱਤਾਂ ਤੇ ਪਾਓ ਵੀ ਰਹਿੰਦੇ ਕੁਝ ਹੋਰ ਬਣਾ ਉਹਨੇ ਦੁਬਾਰਾ ਸੂਈ ਰੱਖੀ ਤੇ ਉਹਨੂੰ ਦਰਦ ਹੋਇਆ ਪੁੱਛਦਾ ਹੁਣ ਕੀ ਬਣਾਉਣ ਲੱਗਾ ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੈਂ ਸ਼ੇਰ ਦੀ ਦੁੰਬ ਬਣਾਉਣ ਲੱਗਾ ਕਹਿਣ ਲੱਗਾ ਦੁੰਬ ਵੀ ਰਹਿੰਦੇ ਕੁਝ ਹੋਰ ਬਣਾ ਉਹ ਤਸਵੀਰ ਬਣਾਉਣ ਲੱਗਿਆ ਵਾਲਾ ਕਹਿਣ ਲੱਗਾ ਕਿ ਇੰਜ ਦਾ ਸ਼ੇਰ ਤੇ ਰੱਬ ਨੇ ਨਹੀਂ ਬਣਾਇਆ ਮੈਂ ਕਿਵੇਂ ਬਣਾਵਾਂ ਬਈ ਇੰਜ ਦਾ ਸ਼ੇਰ ਤੇ ਰੱਬ ਨੇ ਵੀ ਨਹੀਂ ਬਣਾਇਆ ਮੈਂ ਕਿਵੇਂ ਬਣਾਵਾਂ ਦੁੰਬ ਵੀ ਨਾ ਹੋਵੇ ਪੇਟ ਵੀ ਨਾ ਹੋਵੇ ਲੱਤਾਂ ਵੀ ਨਾ ਹੋਣ ਚਿਹਰਾ ਵੀ ਨਾ ਹੋਵੇ ਸਿਰ ਵੀ ਨਾ ਹੋਵੇ ਵਾਲ ਵੀ ਨਾ ਹੋਣ ਤੇ ਸ਼ੇਰ ਹੋਵੇ ਹੋ ਸਕਦਾ ਤੇ ਨਮਾਜ਼ ਵੀ ਨਾ ਹੋਵੇ ਦਾੜੀ ਵੀ ਨਾ ਹੋਵੇ ਰੋਜ਼ਾ ਵੀ ਨਾ ਹੋਵੇ ਹੱਜ ਵੀ ਨਾ ਹੋਵੇ ਜ਼ਕਾਤ ਵੀ ਨਾ ਹੋਵੇ ਹੋਵੇ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਸਕਦਾ ਹੀ ਨਹੀਂ ਹੁਣ ਨਹੀਂ ਬੋਲੇ ਤੁਸੀਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆ ਬੰਦੇ ਨੂੰ ਕੀਤੀਆਂ ਦਾ ਪਤਾ ਆਉਂਦਾ ਨਾ ਮੁਸਲਮਾਨ ਉਹ ਜਿਹੜਾ ਕਲਮਾ ਪੜ ਕੇ ਮੁਹੰਮਦ ਦੀਆਂ ਦਾਵਾਂ ਪੂਰੀਆਂ ਕਰੇ ਹੋਵੇ ਮੁਸਲਮਾਨ ਜਿਹਨੂੰ ਦੱਸਣਾ ਨਾ ਪਵੇ ਮੈਂ ਮੁਸਲਮਾਨ ਆ ਵੇਖ ਕੇ ਲੋਕ ਕਹਿਣਾ ਵੇਖੋ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦਾ ਗੁਲਾਮ ਹੈ ਇਹਦੇ ਚ ਦਾਵਾਂ ਨਬੀ ਵਾਲੀਆ ਇਹ ਤੇ ਮੰਨਦੇ ਹੋ ਨਾ ਕਿ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਜਿਹੜਾ ਸਭ ਤੋਂ ਸੋਹਣਾ ਉਹ ਮੇਰਾ ਨਬੀ ਹੈ ਜਿਹੜਾ ਮੰਨਦਾ ਉਹ ਤੇ ਬੋਲੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਰੱਬ ਦੀ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਸਭ ਤੋਂ ਸੋਹਣਾ ਜਿਹੜਾ ਮੰਨਦਾ ਫਿਰ ਬੋਲੇ ਮੈਂ ਦੇਣਾ ਇੰਜ ਦਵਾਂਗਾ ਮਿਲ ਕੇ ਸਾਰੇ ਮੇਰੇ ਨਾਲ ਪੜ ਲਈਏ ਅਸੀਂ ਇਹ ਤੇ ਮੰਨਦੇ ਹਾਂ ਕਿ ਜਿਹੜਾ ਸਭ ਤੋਂ ਸੋਹਣਾ ਹੈ ਉਹ ਸੋਹਣਾ ਨਬੀ ਮੇਰਾ ਜਿਹੜਾ ਸਭ ਤੋਂ ਸੋਹਣਾ ਹੈ ਉਹ ਸੋਹਣਾ ਜਿਦਾ ਖਾਈਏ ਉਹਦਾ ਹੀ ਗਾਈਏ ਸਭ ਤੋਂ ਸੋਹਣਾ ਕੌਣ ਹੈ ਮੇਰਾ ਨਬੀ ਹੈ ਜਿਹੜਾ ਸਭ ਤੋਂ ਇਹ ਸੋਹਣਾ ਹੈ ਉਹ ਸੋਹਣਾ ਨਬੀ ਮੇਰਾ ਜਿਹੜਾ ਸਭ ਤੋਂ ਇਹ ਸੋਹਣਾ ਹੈ ਉਹ ਸੋਹਣਾ ਨਬੀ ਮੇਰਾ ਜਿਹਦਾ ਚੰਨ ਵੀ ਖਡਾਉਣਾ ਹੈ ਉਹ ਸੋਹਣਾ ਨਬੀ ਮੇਰਾ ਮੇਰੀ ਮਿਲਤ ਨੌਜਵਾਨੋ ਇਹ ਤੇ ਮੰਨਦੇ ਹੋ ਸਾਰਿਆਂ ਚ ਸੋਹਣਾ ਮੇਰਾ ਨਬੀ ਹੈ ਜੇ ਸੋਹਣਾ ਬਣਨਾ ਹੀ ਆਇਓ ਦੇ ਵਰਗਾ ਬਣ ਜਾ ਜਿਹੜਾ ਵਰਗਾ ਸੋਹਣਾ ਹੀ ਕੋਈ ਮੰਨਦੇ ਹੋ ਕਿ ਸਭ ਤੋਂ ਸੋਹਣਾ ਹੀ ਕਮਲੀ ਵਾਲਾ ਹੈ ਫਿਰ ਅਦਾਵਾਂ ਪੂਰੀਆਂ ਕਰੋ ਨਾ ਨਵੀਂ ਵਾਲੀਆਂ ਫਿਰ ਚਿਹਰੇ ਤੇ ਦਾੜੀ ਰੱਖ ਤਾਂ ਕਿ ਤੂੰ ਵੀ ਸੋਹਣਾ ਲੱਗੇ ਕਿਉਂਕਿ ਜਿਹੜਾ ਸਭ ਤੋਂ ਸੋਹਣਾ ਸੀ ਨਾ ਉਹਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਦਾੜੀ ਸੀ ਫਿਰ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਜੇ ਸੋਹਣਾ ਲੱਗਣਾ ਹੀ ਤੇ ਕਿਉਂਕਿ ਜਿਹੜਾ ਸਭ ਤੋਂ ਸੋਹਣਾ ਸੀ ਨਾ ਉਹਨੇ ਆਪ ਵੀ ਪੜ੍ਹੀਏ ਤੇ ਹੁਕਮ ਵੀ ਦਿੱਤਾ ਹੈ ਫਿਰ ਲਿਬਾਸ ਨਬੀ ਵਰਗਾ ਪਹਿਨਣਾ ਫਿਰ ਅੰਗਰੇਜ਼ ਵਰਗਾ ਤੇ ਨਾ ਪਹਿਨਣਾ
پھر اودے ورگا لباس بھی پہن جڑا سب تو سونا ہے. جے تو سونا بننا چاہنا ہے پھر نبی دیاں داواں اپنا لے تاکہ تو بھی سونا لگے. مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں کوئی نوجوان بازار چ گزر رہا تو نے ویکھا ایک خوبصورت عورت ہے اودے پیچھے پیچھے جا رہا. تھوڑی دور جا کے نہ تے اس عورت نے محسوس کیتا کہ نوجوان میرا پیچھا کر رہے ہیں. نوجوان میرا پیچھا کر رہا. انہوں قریب بلا کے کہنے لگی میرے پیچھے کیوں آ رہا؟ کہنے لگا میں نا تیرے حسن دا دیوانہ, میں نے تیری اکھیاں بڑی سونیاں لگیاں نے تے میں تیرے حسن دا دیوانہ ہو گیا. وہ کہنے لگی تو بھی جھلا ہی ہے, میری اکھیاں میرا حسن ویکھے تو قربان تے باری باری ہو کے جا رہا, میرے پیچھے میری بہن آ رہی ہے اودی اکھیاں بھی میرے نال سونیاں تے ہے بھی میرا خوبصورت میرے پیچھے آ رہی. انہیں اے انج مڑ کے ویکھیا اور تھپڑ مار کے کہنے لگے نہ نہ جے تو میرا دیوانہ ہوندا پھر مڑ کے نہ ویکھدا, تو میرا دیوانہ ہے ہی نہیں, میرا ہوندا تے پھر نہ مڑ کے ویکھدا. دعویٰ کرے نبی دی محبت دا مڑ کے ویکھے دیواراں والے, پھر تو اپنی محبت چ جھوٹا ہے نا, تو یار دا رنگ ہی نہیں چڑھایا اپنے دعوے چ جھوٹا ہے. پیار محمد عربی نال کریں تے اداواں غیراں دیاں اپناویں. العشق سیف عشق تلوار ہے, لوہے دی تلوار ایک نو دو کر دیندی ہے, عشق دی تلوار دو نو ایک کر دیندی ہے. جے تو نبی نال عشق کرنا ہے پھر اونج دا ہونا جویں دا نبی ہے, کیونکہ عشق تے ایک کر دیندا دو نو. تو آکھے نبی نال عشق بھی ہے, دعویٰ بھی عشق رسول دا کرے. اتو ہور تے وچوں ہور ہو جاواں میں بن کے عاشق عشق دا کیوں چور ہو جاؤں؟ ایک ہو جانا پھر ایک ہو جا نبی والیاں اداواں اپنا. اے نوجوان کہہ رہے مینوں میاں صاحب دا شعر سناؤ. میاں صاحب نے ایدی ہوئی تے ترجمانی فرمائی تے آر وے کڑی رحمت اللہ علیہ فرما دے نے قطرہ بنج بھائی قطرہ بنج اے پیا دریا کون کہاوے جدے تے اپنا آپ گواوے آپ اوہ بن جاوے. کسی بھی دریا یا نہر تے چلے جاؤ ایک پانی دا قطرہ دریا چ سٹیا جائے تے پھر او قطرہ ڈھونڈ کے وکھایا جائے. قطرہ جدو سٹیا نا دریا دے وچ تے او کی بن گیا؟ دریا ہی بن گیا. ہے قطرہ پر دریا بن گیا. کیوں؟ اس پانی دے قطرے نے اپنی ذات نو دریا تے مٹا دیتا ہے. او مٹ گیا دریا دی محبت وچ, انہیں اپنی ذات ہی گم کر دیتی دریا چ. دریا نے آکھیا جے تو میرے چ گم ہو گیا جا پھر میں بھی تینوں دریا بنا دیواں. میاں صاحب فرما دے نے قطرہ ونج پیا دریا وے تے پھر او کون کہاوے جدے تے اپنا آپ گواوے آپ او ہو بن جاوے. میاں صاحب دسنا چاہندے نے جے تو قطرہ ہی ہے نا تے آ جا نبی دی محبت دے دریا چ گم ہو جا. ایک واری اپنی ہستی مصطفیٰ دے دریائے محبت چ گم کر دے نا پھر ویکھن والے تینوں بھی آکھن گے ویکھ کے آ ویکھو اے قطرہ نہیں اے دریا ہی ہے. اے دریا یہ قطرہ نہیں ہے. دودھ وچ پانی پا لئیے ہے تے جرم ہے. حضور نے فرمایا من غش فلیس منا, جڑا حضور نے فرمایا ملاوٹ کرے ساڈے وچوں ہے ہی نہیں وہ نہیں مسلمان. جڑا حضور نے فرمایا ملا ان جو دودھ وچ پانی پا لے کوئی تے جڑے پا دودھ وکدا ہے اسے پائی پانی وکدا ہے نا. او دودھ وچ پانی چلا جاوے تے او بھی دودھ دے پائی وکدا ہے. جے تو بھی محمد عربی صلی اللہ علیہ وسلم دے وچ گم ہو جائے قیامت نو سچے عاشقاں تے جنت چ جانا ہی ہے وہ دودھ دے پا پانی وچ.
ابو بکر صدیق تے عمر فاروق تے عثمان غنی تے حضرت مولا علی تے حضرت بلال تے اللہ زبیر انہاں سچے عاشقاں تے جنت چ جانا ہی ہے تو بھی اپنے آپ نو اونج دا بنا لینا پاویں جھوٹا ہی صحیح پر نال جاوے گا انہاں دے نال ہی جاوے گا ایتھے یوسف دے خریدار بن کے اٹیاں والے آ جان تے او یوسف تے نہیں خرید سکدے پر نا تے یوسف دے خریدارا چ آ جاندا ہے نا اس واسطے میں پہلے پڑھیا سا کہ تیری کسے قدر پیاری ادائیں ہاتھ بلند کر کے نبی نو یا کوئی یا رسول اللہ نل سبا زدا وگر سانو نبی دے نال پیار ہی نہیں سانو نبی دیاں اداواں نال بھی پیار ہے تیری کسے قدر پیاری ادائیں یا رسول اللہ ہے تیری کس قدر پیاری ادائیں یا رسول اللہ خدا کرتا ہے خود تیری سنائیں ہمت کرو بالا بھائی اج دو چار بندے اٹھو اج میری محنت وصول ہو جائے دعا کرنا اللہ تعالی استقامت دے ماشاء اللہ لو بھائی کتنے کھڑے ہو گئے اج مسجد چ اللہ دے گھر چ عہد کر کے جاؤ کہ یا اللہ سی محبوب دیاں اداواں اپناواں گے ہیں اسی ادا اپنانے تے یا اللہ تو قیامت نو ساڈی لاج رکھ لیں ہیں قیامت نو لاج قبر چڑھا جائے حضور آکھن کے آ ویکھو میرے ورگا بن کے آیا اللہ تبارک و تعالی ساڈی حاضری نو قبول فرمائے بیٹھو تشریف رکھو اللہ تعالی حاضری قبول فرمائے آمین واخر دعوانا الحمدللہ